باز سنگت ءِ ریکویسٹ ءَ گوشاں کہ یار مئے چینل ءَ کمے مسئلہ ایں، مونیٹائز ءِ اور مئے یوٹیوب ءِ، فیس بک ءِ، خاص کر اسپیشل مشی تو سر مشی کمے من ڈساں انشاءاللہ شے مسئلہ کل حل با۔ چونکہ باز سنگت ءَ خبر نہ یار مونیٹائز شو بی، پیج شو بی اور اپنا یوٹیوب ءِ شو بی نا۔ وہ سنگت وستا داں تو بالکل وہ وستا داں کارا کنا، وستا نہیں، آوانی واسطہ کمے مسئلہ آ گئے۔ تو مرچی مشنی واسطہ من کمے شرچی ڈساں تاکہ واسطہ مشکل مہ بی۔ انشاءاللہ ما کمے لائیو کایاں شر ڈساں۔ گڑا شا گندتی کہ شو کنگی۔ یک سیکنڈ یا سر، ما ایدا کل ایشیا۔ اگر چیک کنوں کہ لائیو چلگا دی ہستے یا چما نشتی میں دستا گاز۔ واقعی لائیو ادا اتکا یار، تھمبنیل دومی جتی نا۔ تو زبردست وائس زیادہ گندنی کہ وائس آ گئے یا نہ آ گئے۔ چیک کنگا نی میں واسطہ کمے۔ کمے چیک کنگا رندا انشاءاللہ کل کار بیرو۔ کمے وائس چیک کنوں، کل آ گندوں تاکہ کوئی بھی مسئلہ شے واسطہ میں نا، میں واسطہ۔ میرا وائس آواز آگے صحیح سلو سلو گے نا۔ ہاں، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو، ٹھیک۔ چلو، ٹھیک ہے، انشاءاللہ نی ما شا طریقہ ڈسانی۔ ادا ما اشیا کمے شیئر کناں تاکہ کل سنگتاں پجی یار۔ ما شکر واجہ سنگت منگتی چی سکی واسطہ بھی۔ میں واسطہ۔ ادا ما اشیا۔ ٹھیک ہے۔ بالکل ٹھیک ہے۔ ادا یک منٹ یا سر نویگی۔ ادا ویڈیو اوپن نویگی کمے مسئلہ نی۔ انشاءاللہ نی ما شار یک چیزے ڈساں واچ ٹائم پورا کنگ واسطہ، خاص کر واچ ٹائم اے وقتا سنگت باز کمے باز پریشان اتاں۔ یوٹیوب ءَ اور فیس بک ءَ۔ فیس بک ءَ چنا کہ یار بلوچانی اکثر جو ویڈیو استاں، آ فیس بک ءَ استاں، یوٹیوب ءَ باز کم سنگت کارا کنے، مئے بلوچ ءَ مری ءَ خاص کر نا۔ تو پیج ءَ شر من طریقہ باز جوائنٹ استاں، انشاءاللہ ویڈیو ٹائم پیج اندر کایاں، لیکن آئی واسطہ شر یا یو کے اکاؤنٹ ٹائم، مرچی بانگا یو کے اکاؤنٹ ادا ٹھیگاں، دستا دے ٹھیگاں، کوئی مشکل نہیں، نہیں۔ انشاءاللہ ما ٹائم ترا سنگتانی واسطہ پلے کنونی۔ چہ کہ سنگت باز سنگت میشن یار پیج جو است نے مونیٹائز نویگا۔ مونیٹائز میں وجہ نویگا کہ آہانی جو است نے پاکستانی اکاؤنٹ، پاکستانی اکاؤنٹ میرگا کہ ایڈمن دے پاکستانی، ٹائم تے پاکستانی اور ادا چھلے نگتے دے ہما وجہ نویگا۔ آہی واسطہ یار چیک کنگی صرف دو موبائل لوٹی دو۔ یکے شے بھی جو شا ہاٹ سپاٹ کنتی یا شے وٹا وائی فائی بھی دی چلی نا۔ تو آئی واسطہ شا دومی موبائل ہستے، آئی سم دشار کشی، او آئی جو لوکیشن ہے پاکستان لکھتی، سیٹنگ اندر میں ریجن لکھتی بھی تھی، ریجن ازری چینج کریں۔ یو کے کنتی، یو ایس اے کنتی، کوئی بھی کنتی، وہاں کنتی۔ اور یک وی پی این، فری ہے وی پی این بنا کوئی بھی آئے پیسہ میسہ ضرورت نہ ہے۔ فری ہے وی پی این بھی آئی کنیکٹ کریں۔ یہ فیس بک پیج واجہ ڈسگاں، ٹھیک ہے۔ آئی کنیکٹ کریں، جیسا آ کنیکٹ تو گڑا چے بھی کہ I D ٹائنی فیس بک ہے۔ کوئی بھی فیس بک I D ٹائنے، فیس بک I D ٹائن کا رندا آئی یک ہفتہ یا میرگا ویڈیو ما کنے، فیس بک ءَ کنیکٹ کنے وی پی این ءَ، ویڈیو ما کناں من یک ہفتہ تک میرگا کنانا برتی تاکہ آئی لوکیشن ءَ، دری ملک لوکیشن آئی اندرا ایڈ بھی۔ ۽ اندر ایڈ بی the location, بس گڑا شے یو کے اکاؤنٹ ہے بالکل گارنٹی چکا، ٹھیک ہے۔ تو انشاءاللہ گڑا وہیں اندر شاسی جو مزہ مزہ پیج ہواند چلائت کنے اور ہستے شاسی جو مونیٹائز دی کت کنے فیس بک پیج۔ یوٹیوب واسطہ واچ ٹائم گزراں، واچ ٹائم واسطہ یک لنکی ہستے میرگیں، آہیں اندرا یوٹیوب اندرا شر روگی، کروم اندرا، آہیں شر ویڈیو ٹائم انشاءاللہ باز جلدی رسا اگر کسے کنگی۔ تو وہاں اندر وہاں یک ویڈیو تقریباً 20 سندا، 30 سندا پلے بی۔ ٹھیک ہے، وہ شر کم مزہ ہیں ویڈیو کنگی، آ ویڈیو اندرا برو ہواں دا سی لنگا پیسٹ کنے۔ اور آں جو چلی یا سکرین سمجھو 20 سندا چل گئے، گڑا ہما وقت شر کل ویڈیو سلو سلو کنگی۔ اگر کل ویڈیو سلو سلو چل سکاں، گڑا یا 5 والا منٹ والا ویڈیو تک 25 منٹ چلی۔ ہمیں حساب چکا شے آئیں واچ ٹائم دے پورا با، آئیں دے واسطہ وی پی این ضروری بی۔ انشاءاللہ ہمان دے گڑا شے واچ ٹائم پورا با۔ واچ ٹائم پورا بی گر انداز شر گوگل ایڈ سینس باز ضروری۔ گوگل ایڈ سینس بغیر کوئی بھی کار نہ بی۔ گوگل ایڈ سینس بنائینگی، گوگل ایڈ سینس بنائینگا رندا گڑا آہیں شر اصلیں جو شناختی کارڈ ہیں، پتہ ہیں، نام ہیں، کل دگی۔ آہیں پچے کہ آں یک کہ اکریں پرچی کہ دری ملک کے امریکہ جا، وہاں جو گوگل ایڈ سینس کوڈ ہے کہتے ہیں، وہاں کوڈ شر ایڈ کنگی۔ گڑا شے مونیٹائز بیرو انشاءاللہ خدای حکمہ میں حساب چکا، ٹھیک ہے۔ اگر مزید کوئی بھی یہ سنگت مسئلہ ہے یا سوال ہے است تو انشاءاللہ ما کلان جواب دوں۔ اور اشار کوئی مسئلہ ہے یا حالات ہیں انشاءاللہ ضرور کرنے۔ وعلیکم السلام سر، جو ٹیگ مہربانی سر، شے مہربانی، اللہ شر خوش کاں، سنگتاں آباد کاں، ہمیشہ خوش بات، میں دعائیں سے سنگتانی۔ یار، ایشی علاوہ شر چوئی بھی مسئلہ بھی انشاءاللہ لسا۔ میں ایشی لائف آگا تھا کہ چیکیں باز سنگت ریکویسٹ کہ ہر مونی اے ٹائم چکا الحمدللہ جو ما سی جند سنگتاں فیس بک پیج ٹاہیں تو داستگاں۔ نوان نوان دے 500 گیست پیج ٹاہیں تو آمرشی اچھا خاصا چل۔ الحمدللہ جند شاعر تھا، بلوچ تھا، کلاں گوشتاں پنج فیس بک پیج ٹاہیں تو داستگاں سی سنگتاں۔ اور تقریباً نوان نوان دے یوٹیوب چینل ما وٹ ٹاہیں تو سنگتاں داستگاں۔ آ کم سے سداج دوزاں۔ مگر کسے ٹائنا نہ دیانا، ٹائنا نہ دیانا۔ اور ٹک ٹاک یو کے اکاؤنٹ است۔ آ تو ہر یک کہ آگئے ٹائنگیں برگے، مچ ما ٹک ٹاک آدے سنگت باز استعمال کنگا۔ تو ہمیں واسطہ مشت ہمیں کلانی اگر مرشی بانگا چینل جستو پورا یا ویوز جستو پورا، لیکن مونیٹائز کسی نہیں، کلیں سنگتانی یک داں ہاں۔ مشت کمی بیان لائف شر رسان یا کوئی مسئلہ است تا، آنی کلانی مسئلہ انشاءاللہ حل بی رو، اللہ خیرہ کا کوئی مسئلہ نہیں نا۔ اگر کسے کوئی سوال ہے چیئے است تا کمنٹا کنے، انشاءاللہ ہمیں پورا پورا کوشش کنا نیکسٹ ویڈیو او کاؤں او گدے حال والا کن۔ اللہ شر خوش آباد کا، ملو نیکسٹ ویڈیو، تب تک دیجیے، اللہ حافظ۔